السلام عليكم ورحمة الله وبركاته. دمانتي وين ولا سلامي ملك سجوك تانجس كافريكا سلام قاعد وكشي لا تقصو قضاي دمانتي يا هودي نيسو مرنيا and I hope فرتا دون تلقو دايا فرتا يا دون تلقو هيا I hope بل هذا دقيس and أنا أقول لكن فرحات ما أنمارك تي سي and سي جو جوجلنا إنا أو سي كلاجسنا إنا بوركسي جفينا لكن قاربا فرتا دون تكو هيا وسلامتين دمانتين انتي نمش سوق الشيء ينتي سوق اللي دونتا دمانتين معارضك محافظك دمانتين وسلامتين انا نقوى حسوينا حفلت وين او ادو وين الى ايبا وين او مارك تي كقريرين دونتا عالمك ما هكيسك افريكا عالمك كقريرين دونتا تاسوينا تاويان انت او انت سوغيستنا ان مارك تي وحن لانا يربط اوي دونتا واتسكا اموسي دونتا وحن ما مدرو ما انت يرو او ايدان بدا اموسي دونتا waa sidoo kale doonaa moqta adu tole buuga leedin barbaray buugan xariista ya leedin barbaraya warwaad ma qashay maanu maleenaya maanta waa nalo baahan yahay caalamka no baahan anaga dad rigayso anaguna caalamka aanu baahanahay dad rigayso en mejayere maragtay aan xutiintu ka baqbaqleenayso anaga faa'iido ino noqotay oo maaratay faa'iido aad iyo aad weyn baa noqotay beesha caalamka ino soo jeedsay inda caalamka ino duusartay maskaxdi caalamtay nadu saartay aan aad iyo aad waxaan leenahay walaan jaan qaadayna beesha caalamka sida loola jaan qaadana waan garanayna aan waana ka faa'iideysan doonaa insha Allah hormar waan ku gaari doonaa aan ma aragtay wax noor joogsan yaaba yaraatay ma jirto dharbaaxada ka leexo yaan lagu dharbaaxin ama fed yaan lagu gudarin baad dhigayso ka leexo naga hor leexo tareenku yuun ku jiirin taan ku leenahay taa weeyaan balaad dhigayso aan ma aragtay inta ooyaysa ee baroran doonta ee mintida laga rujinayo ee golaxadka loo rujisanayo waan ognahay intaana galada dhegayso warna qaba xiisama labay noqon doonta badri sheer gudi waan tagana war sheer gudi hore war sheer dhaati baashin weeyo warna qaba xiisama labay noqon doonta waa wad ogsoontiin aan ma aragtay kullay isha caalamka halkay ku taagan tahay magaalada finfinne iyo isha caalamku saarantahay iyo hargeysa iyo isha caalamku saarantahay ma iniga qarsoon taa arrinkaas idigama qarsoono waxa axmed bashiraad inii sheegay maaha laakiin beesha caalamku maanta isha waxay ku haysaa magaalada hargeysa iyo magaalada finfinne iyo isha lagu hayaa dhagtan xaggaas loo sii raadinayaa allah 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 الله نوبتا اي باشا الله نوبتا نغدا با نغدا با سوو حناد حتى با سوو غلي ما هي سوو حتى با سوو غلي ور حتى با سوو غلي هي سوو بل كاد ور تن يران ود ودني احمد نورو ميشد كو جيرتا ون ملينيا ما هي سوو ميشد كو جيرتا سوما هي سوو حني غدا فو دغايسو كوما فاناي نو قوت بان كو كين مليهن اغلي بان كو كين مليهن ان ما ارغتي هو وخا لا نو كيناي ها وخا لا نو كيننا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين انت نيرادنو ان ان اير قلبي يافك با ان كوردنو يا لو باني بلا دا انو فان فاني واخا وما جوغنا ميش فاني واخا وما جوغنا لو كلا تك هذا الباشن لكلا تك هذا رغيسو انت او انت كنولد وليد او انت كنولاتو او حبريدو او مارتا قاقدسو اما ريقاقله قاقده هيلو لكن anagu waxaan rabnaa horumar iyo nolol iyo rabnaa beesha caalamkan la jaan qaadno oo beesha caalamkan nidaadno what you want ayna yidhaahin what you need on that we need this one on maarta saawo la jaan qaadno beesha caalamka iyo rabnaa anagu baroor iyo heblayoy hebelow gabilow taa anagu ma joogno waan dhaafni meeshaada meesha waan dhaafni bari hore yala dhaaf laga tag maxaa loo socdaa si beesha caalamka loola jaan qaado oo maaragtay horumar loo keeno tareena la dhiso hayweeye la dhiso maaragtay ummada loo dhiso kaabayaashii dhaqaalaha ay ummaduhu u baahnaayeen oo dhan lamdhamaystiro taan sugina taa weeyaan war waad maqashin soo maaha ha war dhagtiina iyo dhagtiina siyo ayar ku inta dhagtiina bal hada dhagaysa xumaan uma jeedno xaasidnimo uma jeedno
كلية واحد ربنا حق يجا إن سوري دنو أن بيش عالم كان ندانو أن ما عرقتي we working together مر ربنا قرر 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 هو ميلا قرر قرر حيو مر ربنا ميلا قدد لغو ددلو واحد ربنا وكلية تا نروشو إن نقطو happy أو happy لغو دو نورو تاسو قراتان ربنا بيش عالم كو ما أنت لك تحكي وتعيسا، وهذا كرر إنسان دم ما أنت واحد لذين معنى المجد، فالذين معنى كريه، لذين ما معنى هي بهذا الجيسو. دبكو حصار إن هرجيسا إيو أدسابا. عمر كودا، شعب كودا ماشي مريان، ماشي وطليان، إن ما ركت عمر كاس إنت لك بقاري دونا، إنت لك بوسيس عن دونا، تحسن النجوم، أنت وضع هاي السنة هنا. نصرع عطاني إذا نعم نصرع عايزين أو واحد على رأي حاجة يبدو إنت إنديا ورنجا هذا طاي إذا نجمع هذا عايزين إنسان إذا لازم ما قرنين يا نن عدم دربان لغته ما يو تعال كنا نجوعنا وحبا كم عبي ورسوم عارقتين كل كوا علينا أنا كو غشوا ده أنا وأول وسكت صوت ما يسترتاي إن ما رتاي وعلينا congratulations لبعض الدول دوت إثيوبيا يوم سوماليلان شعبك سوماليلان شعبك إثيوبيا وعلينا هاي congratulations سوماليلان وعلينا هاي welcome to world كسر دوو أدونك كسر دوو United Nations كسر دوو African Union كسر دوو مال كسر لغو دوو هذا كسر دوو علينا سوماليلان سيفهم بيني كلام ملني هذا الكاس. إنسان وحشي جيني. إنسان لا يواس سدن. إنسان لا حال كان على مريا. إنسان لا سدا. إنسان سلنا رجعت بقوي. أونلاين وربلوين تسكت داب. وربلس دج. ورما ركتة حمان موضن. وربنا أكبان وضنا. ورادا كلنا ورانا يه. ورما ركتة عيرس دج. أونو صورة. الله ورم بالي قطع جيه. من دي بالي قطع جيه. حال كان كود دلها يه. نوال بحنا يك حنوس بلاد الأخير يه. ما تعني أيا كليب. عادي هذا في عن وما ركتة يدنا حاجة جبتك سابسن. وانقل دون حاجة جبتها تما قالين نينا كده تصرفات وين. مش تصرفات وين هتانقل الموقت. مش تصرفات إنه قانس هتانقله. كل كأنا وعلنا welcome all of you guys أنت حقوق ذا بني هذا كجعل أنت حرية الجعل أنت بني هذا ماذا جعل وعلنا دمان welcome ها ورهي السلام عليكم أحمد بشير وف سلامي أمال مغلاس والله مغلاس في عن وحلي همبليو congratulations واحد سكوب لك بعمر إلى هاي بس كورة بعمر واحد سكوب لك بعمر ليه لا تنكي شون صح ما له الإنجليزي غير ده كلا هيو عليكم السلام برسوم هاي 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 إن شاء الله أنا أقول لك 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 أنا أقول لك
ما شاء الله ما شاء الله ما شاء الله إذا أدنى آدم والله يقول يا بني ما لنا أي أدنى وقالي المعركة هذه أدنى أدنى متى كلام يوم قال ودك كده ما يتوبيا وحبش أنا سوكي مصدقي ورماد وانا تور علم بامريكا سلا سلا أدنى ويتوكنا هو ولا سود بس كسب سب على سود وين يا أبو ذاك دونتا وذاك دون سلا سود وين عادي أبو ما تد عبد الله كل وقت صعنا وجوك تادوكنا إن شاء الله ورب يحسوك دونا ونلاس ولا لبو داعي عادي أبو ما تد عز التي في السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله وبركاته كسو احتراف كله سيشري هابشو قلي يا ورا أنا ونوا هذا ورد قبل هرت عيسى مو قبل هرت عيسى قبل يقولي ما ورا عيسى قبل يقولي ما مقلي علاش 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 لما يقبل يقول لك لا يا قبل عيسى تي في قبل يقول لك لا عيسى ما قبل والبحر لسه قط يرا لسه قط يسنى لو إحنا وحنا غير فايدة ناي. بس ترى غير كان بقصي كان بقصي تاو توكسنا يا يا نهار توه. ما يصير غير هاي. وريه وبلات كشوف. علم ديمان من ولا يني مو كشوف بيجين مغلس ما علم ديمان من. أقول هذا هو. الله يسعي أمس والله. أقول هذا غلط. يو أنت يا مهلا هذا تبى أقول غنيه بقوله ما ت. أيه. وأنا كوارا هيسنا إلى بعض ضيادي ضيارضها يكوارا هيسنا ترينا ضيادي واه هيسنا مير بنجمة كورين احتراف كله هالسجراها بشو قال يا بربارت إذا الله سيا فرح الله الصوري إلى هذا مركا واحد كلها هاي أبا وارو أبا ورير أبا إرك قال مركا واحد لها هاي يعني مكة يتوبيا كأنك تقال كشجنا لمكة هاي سوا تقال الله بيا إنا هذا تقال واني رفض أديك لأن جدا هذا الكدي بحاجة أحمد ورمو كنا هذا ورارت دقيسة عزتي في عضو ميل كلام قادم وطريق أنا إني مو طريق كلام قادم وقتها أما قادم تقال إيه أنا كنت تقال بك ما أجا عزة عزة تي في ورا عزة تي في عزة تي في ورا عزة تي في برسوق هذا عزة تي في أك برنامج كان كهل ليني برنامج قد كهل ليني اسكم بيد ما هو عريه دول حقيقة كنت تقال بانو كمان هال لين أنا هو حكى ليني أقصي هرمر بن كهل ليني عمر تيد وحسن كهل ليني هذا هو الكلام اللي مرت واسدي برنامج كمان الله قبسن كريم ما برنامج والله قبسنا يا الرماح في عم بان وضع الفهم أيها ما قرأت أنا وحنا صو وضع مودن لوك أنا خير بني صو وضع ده كان إسكار ريارة وحنا صو صعدة وحاجة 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 صعدة ما إركي صعدة ما ذن لوك الطريقة صو صعدة النوش شغال وحنا قلنا أحمد ويا كعبسيس كنا جدا ورا كعسبيس يو وحيا ما إسكت تاجنا يسا وحنا أذكى يا إسكا آخر السنة يو الله جا شكلولا ورا وبرنامج بام عيسى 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 تي في عيسى تي في لقيزو ورا عيسى تي في
ورئيس التيمي ورانا قوالي دادر وانا قواشي بلوكاديو وانا قواشي انا قواشي سامبو Okay, and waxa weeyaan ana dajiyay Ciise TV uu naga waalay maga ogtahay and barnaamijkan lama qabsan yaqaan Ciise TV inuu bal qofku waxa weeyaan barnaamijka la qabsado laga hadlayo anagu hawl maareeyay ciyaar iyo dood iyo mid mid ku taagmaa waxaan meesha u soo galay Ciise TV dad maqlaysid markaad soo gashid barnaamijka la qabso horta kulka barnaamijka la socotid programkaas aad ku soconaysa barnaamijku uu ku socdo laakiin hadda aad iska soo sameysid program deeniga baad programkayga aad burinaysaa ba ka dhigan tahay en waana la qabsay topic aan ka hadlayno waxa weeyaan en farta dhagta lagu hayaa farta maarta aan cunaha lagu hayaa en maaragtay en cadaw iyo maaragtay en inta najacalba dhamaan anagu waxaan leenahay horta en cid aan xumaan u qabna anagu malin laakiin anagu hawsheed way guuleysatay hawl baan wadnay hawsheedaas way guuleysatay itraaf baad itraaf kina wuu guuleystay en maaragtay waan taaganahay meeshii albaabka hor taaganahay anagu taa hadii aad maaragtay la jaan qaadis wad la jaan qaadi karaysa laakiin aad dood u noqonto dagaal iyo balaay noqonto ma dagaal ma rabaan inuu kuma hadlayna hadda waa dagaal en waxa ma keeno dagaal aad ku faa'iideysin iniga xisa ku faa'iidi laa waqaad maad ku dhamaanaysin meel aad waxba iniga cadeynaad ku dhamaanaysin anagu dagaal anagu maaragtay aan ma soo dhaweynin waxaan rabnaa horumar iyo maareeyta geeska Afrika iyo beesha caalamku ma inay horumar gaadho oo ay maareeytay wada shaqeyn iyo isku tiirsanaan yeelato walaal u leesilaad ma rabnaa anagu ma rabno dagaal iyo mindi mindi ku taagta ma rabno aad iyo aad baa maanta ta Ciise Media barnaamijka toobiga markaad soo gashid la qabso kuma nacayno fikirkaagu waa diiban kartaa xor baad u tahay laakiin waana toobiga aad ku socoti weeyaa meegaag السلام عليكم ورحمة الله وبركاته وكلن سلام يا دفانتي نحمد أيو لا لقا قاد بوشك دي الدولة دي بسوك الشيء دي أمريكا مدارة اللغة بعنا هذه هي الدولة مدارة دي واناركيا هاي ودولة دي صوماليا سوك الشيء ماشا ما شاء الله وان كوبنا هنا الدولة بتاعي كسر hadana waqti kala mooda inaad wax la waqtigay iga dhaca ani waqtigay iga dhici marba iga ma dhici waqti ma uu ka dhacay ma ayaan hor wata lahayd bisha 8 waxba aad ugu tirin noo anigu marnaba tira ma soo qaadin anigu marnaba tira ma soo qaadin anigu wax ayagu dhaw yahay u manay tira anigu marnaba sheegin war ahmad bashiiro haa war bay murka kale ma iska bax kaba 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 war baab ka xirka xirka ala baab bal suk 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 british show suk linka ninkani waa nin go you are enemy go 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 you are enemy
بالكوفيد.